السلام علیکم، من درجان اسلم۔ ما شما مرچی وتی معاشرہ ءِ توکا ہر یکے ءَ بچاراں، ہمے گریوگا انت کہ مہنگائی سک باز انت، مہنگائی سک باز انت۔ آخر اے مہنگائی کجا چہ اتکا؟ ہر یکے پرچا گریوگا انت کہ مہنگائی سک باز انت، مہنگائی سک باز انت۔ او ہمے گپ ءَ جنگا آں، ہر یکے ہمے گپ ءَ جاں، مئے معاشرہ ءِ کہ مزنیں بزرگیں مردماں، آ ہمے گپ ءَ جناں کہ مئے وقتا 100 کلدار ءَ ما شتا او من نزاناں مئے 15 روچ یا کہ 20 روچ مئے 100 کلدار ءَ تھنا ما گوازینتا۔ 100 کلدار چیز زرتا، بازار چیز سامان زرتا او ما پوریں ماہ ءَ را گوازینتا۔ ہمے گپ ءَ جناں۔ او انوگیں وقتا 1000 کلدار بھی مردم بزوری بازار ءَ دبی واپس بے، ہزاری شتا دمانا۔ یکیں روچا، یک روچے 1000 کلدار وی گوازینگ سک مشکل انت۔ اے وڑ آخر پرچا گوشگا آں؟ ما شمارا مرچی ایشی ءِ حقیقت ءَ گوشاں، ہر یکے پرچا مہنگائی ءِ رونا روگا انت، مہنگائی ءِ گریوگا گریوگا انت۔ مرچیگیں وقتا مردم موبائل ءِ کارڈ بھی بگی 100 کلدار ءَ، آ بھی 110 دینت بازار ءَ، پدا لوگا لوڈ کنے، آ 100 کلدار پورا نیاں۔ لوڈ والا بھی چچو ٹیکس کاٹی بھریں، پدا کہتے تئی کرا بھریں چچو سرو بھی۔ مرچیگیں انچیں وقتے اتکا کہ مردمارا تپ ءُ کلگ ءُ چیزے بگی، مردم اسپتال یا بھی شت نہ کن وتی علاج کنائینگا۔ مردم روتے میڈیکل اسٹور ءَ وت گولی ءُ دوائی گیتے وارتے۔ ہمے دوائیانی سر لکھتا کہ ڈاکٹر ءِ ہدایت ءَ بغیر مردم اے گولی ءُ دوائیاں استعمال کت نہ کنتے۔ ڈاکٹر ءِ ہدایت ءَ چہ استعمال بکن۔ بلے ما ڈاکٹر ءِ ہدایت گرگ ءِ واسطہ ڈاکٹر ءِ کرا شت نہ کناں۔ آئی ءِ واسطہ جیب باری بوگ لوٹی۔ ہمینچو ڈاکٹرانی فیس ایں، ما شما زاناں کہ مہنگائی ءِ پدا وقت ایں۔ ہمے گپا ہر یکے جنگا ایں، ہمے واسطہ مارا ہوں مرچی باندا میڈیکل اسٹور ءَ وت دوائی ءُ چیز گراں نہ وراں۔ یک گپے ادا من شمارا صاف صاف گوشگ لوٹی کہ اگاں مرچیگیں دورا مہنگائی سک باز انت، چیزانی قیمت سک باز انت، گڑا مرچیگیں دورا اے چیزا بھی بے ہیال مکنے کہ مردمانی تنخواہ بھی ڈبل ءُ ٹرپل انت۔ ہمے واسطہ تنخواہ بھی مردم گیشتر کنگ بوتہ۔ سو سرکار ءِ سرا اے الزام بالکل بھی مجنے کہ مہنگائی انت، مہنگائی انت، ایشی وجہ سرکار انت کہ مہنگائی آورتا۔ سرکار اگاں مہنگائی آورتا، سرکار ءَ تئی تنخواہ بھی ڈبل ٹرپل کتا۔ او اے چیزا بھی بے ہیال مکنے، اے چیزا گوشگا بھی بے ہیال مبے کہ پیسر 100 کلدار بوتا، انچو مہنگائی ما کجا چہ پیسہ بیاراں؟ ہاں، انو اگاں مہنگائی، انو اے مہنگائی تر چیزانی سامان کہ بازار رسگاں، ایشی ءِ وجہ دگہ یکے بھی ہستیں۔ ایشی ءِ وجہ ہمیش انت کہ دکان ءَ تو روئے مرچی، دکان ءَ ہمے چیز ہستاں کہ فکس پرائز سرا لکھتگ، ریٹیل پرائز کہ گوشن، چی گوشاں۔ مرچی اگاں چیزے کہ ما ڈبل ٹرپل ایں، ایشی ءِ وجہ مئے معاشرہ ءِ لہتیں دکانداراں، مئے جندئے معاشرہ ءِ مردماں کہ قیمت ءَ ڈبل ءُ ٹرپل کتگاں چیزانی۔ ہمے چیزے قیمت کہ لکھتا سرا، اڑے چیزے قیمت کہ سرا لکھتا پرائز، فکس پرائز آئی ءَ گوشاں۔ آ لکھتا کمپنی ءِ جندا لکھتا، تو گڑا پرچا آئی ءَ ڈبل ٹرپل قیمت ءَ جنگا ئے؟ تو پرچا قیمت ءَ کاٹو کنے، وتی جندے قیمت لکھے ہو؟ تو پرچا قیمت ءَ کاٹو کنے او سیاہ کنے، گار کنے؟ گڑا بایدیں کمپنی ءَ چہ، کمپنی والا پرچا وتی سیاہی ءَ نقصان کنت ءُ قیمت ءَ جنت لکھی، بایدیں کمپنی والا وا قیمت ءَ مجن لکھی۔ سنگتاں، ما ہمے تما شمارا یک گپے گوشگ لوٹاں کہ ما وت انو یک روچے پیسر شتگ اتوں دکان یا منی جندے کتابے ضرورت ءَ، منا کتابے ہمے جندے وانے کتابے منا ضرورت ءَ، من ہمے کتاب گرگ شتگ اتوں دکان ءَ۔ گڑا اے کتاب ءَ بچارے کہ اے کہ ایشی جندے پرائز ایں، فکس پرائز ایں، پشتا لکھتا۔ باقی چیزاں بل، کتابانی قیمت تو تک اے وٹا نگاہے، ایشی ءَ را مارکر سرا کاٹ ءَ جتا اور جھلا لکھتا 380۔ ایشی قیمت جند 280 ایں، کاٹ کتا 380 کتا۔ شما دیستی کنے کیمرہ دیما، بلکہ شما دیستی کنے، اگاں زوم بکن کیمرہ، گڑا 280 قیمت ءَ را وت لکھتا 380۔ وانگ ءِ ٹیکسٹ بک ءَ تو آئی ءِ سرا بھی 100 کلدار گیشتر بڑھائینگ ءَ، ہر یک بک ءِ سرا تو 100 100 کلدار جنگ ءَ گیشتر بڑھائینگ ءَ۔ پرچا کہ پٹرول ءِ قیمت ءِ سرا 1 کلدار گیش کن سرکار، ما درست کوکار کنیں کہ آئی مہنگائی، مہنگائی سک باز ایں، پٹرول ءِ قیمت 2 روپے ءُ 80 آنہ بڑھتا، 3 روپے ءُ 80 آنہ بڑھتا۔ جبکہ ہمے کتاب والا، مئے جندے ہمے کتاب والا یا کہ دگہ دکان والا تو دگہ یک چیزے پروڈکٹ چیزے گرے، آئی سرا قیمت لکھتگ، آ صابونی چیزے لوگے واسطہ گرے، آئی سرے قیمت ءَ را کاٹ کتا و وتی جندے قیمت جتا، یک سرے قیمت کاٹ کتا، آ قیمت ءَ ہچ ویلیو نہ دیاں، آ 100 100 کلدار توری برز بگراں، آئی ءَ چہ مارا ہچ لینا دینا نہیں، جبکہ سرکار 1 کلدار 2 کلدار گیشتر کیتے، آئی ءِ واسطہ ما دمن کوکارو کناں۔ جبکہ مئے معاشرہ ءِ جند ما وت اے وڑ کنگا ہاں، دو نمبری کنگا ہاں، گڑا ادا ما پرچا نہ گوشاں، ادا پرچا مئے ضمیر پاد نہ کہ مہنگائی انت، مہنگائی انت، ما پرچا ادا ہچ نہ گوشگا ہاں؟ ما شما بھی ہمے روگا ہاں، گنگ و کور و کر بوگا ہاں، روگا ہاں، ہمے چیزاں گرگا ہاں بازارا چے، ہمے چیزاں زورگا ہاں دکانا چے۔ پرچا ما شمارا جست کنگ لوٹی، آخر پرچا ما اے چیزاں زورگا ہاں دکان والاں چے؟ ہاں، ہمے واسطہ زورگاں، شما بھی گوشے مئے مجبوری ایں، مئے مجبوری ایں۔ مجبوری مئے استیں، بلے اے مجبوری ءِ خلافا اگاں ما زورگاں، ایشی ءِ خلافا ما گپے جت کناں، اے و مئے مجبوری نہ انت۔ ما پرچا ایشانی خلافا ہچ نہ گوشگا ہاں؟ ما پرچا مئے زبان گنتر، ما وتی زبان ءَ را بند کتا، ہچ نہ گوشاں، وتارا گنگ ءُ کور کتا؟ بلکہ ما گنگ ءُ کور نیاں، بایدیں ما گنگ ءُ کور مہ باں، ما بچاراں اے چیزاں کہ اے غلط بوگا، یک چیزے غلط بوگا، آئی ءِ بارہ بگو کہ آ چیز غلط انت۔ انگا یک پروڈکٹ ءِ سرا تو وتی 2-3% گیشتر جن ئے، چلو آ چیزاں ما انگا مناں۔ اگاں 85 چیزے بوت تو 90 ءَ دا، یا کہ 95 چیزے بوت تو 100 کلدار ءَ دا، 5 کلدار، 4 کلدار، یا کہ 10 کلدار گیش زیات سے زیادہ بڑھائیں۔ چلو آ چیزاں انگا مارا سمجھا کہ تو شتی راہ خرچہ ای چیزے اتکا، تو ہمائی وتی پیسہ جتگاں، ہمے پروڈکٹ سرا، ہمے سامان سرا، تو درست سامان سرا وتی خرچہ را تقسیم کتا، ہمے واسطہ درستیں 5 5 کلدار گرانتر دیگا ہے، 10 10 کلدار گرانتر دیگا ہے۔ بلے ادا مئے معاشرہ 5 کلدار نام جندا کس نہ زانتے کہ پنچی چیا گوشاں، ادا ہشتانکی و سیموکی پیسہ جندا کس پجہ نیاری کہ چیا گوشاں۔ ادا حساب جند 10 کلدار چی شروع بی، جبکہ تو روے کراچی، آ باقی بھی سرکار چی کراچی نہ چلائینگا ہے، باقی جاگہ نہ چلائینگا ہے، تھنا تربت چلائینگا ہے کہ ما گوشاں مہنگائی کتا، سرکار مہنگائی کتا، کراچی والا باقی ما، مئے جند، مئے تربت مردم، مئے جند روتے وتی شاپنگ کنگا، سوری کے چیزیں بھی مارا کراچی شاپنگ کنا۔ کراچی پچا مارا شاپنگ، ما زاناں کہ ہمیں قیمتی شی فکس پرائس ہے، ہمیں قیمت مارا دانتے، زیادہ و کم تر نہ کن، یا کہ ہمیں قیمت کے شی سر لکھتا، ہمیں قیمت مارا دانتے۔ ہمیں واسطہ مارا کراچی سامان گرا، انچو دور رواں سفر کن، کراچی سامان گرا شاپنگ و واپس کن۔ ما زاناں کہ سفر پیسہ بلی توری مارا گیشتر لگگا ہے، 1000، 2000، 3000 کلدار مارا سفر گیشتر لگ۔ مئے فائدہ ایشی چی، ما برواں کراچی بگراں، ادا ما گراں۔ ادا سک باز انت۔ دو سے چیز گرتا انگا چلو گزارا بوتا، بلے انچو باز شاپنگ مارا کنگی، ادا سک باز مارا نقصان بی۔ مارا کراچی شاپنگ کن چیز بھی شرتریں، مارا پروڈکٹ رسی و درسیں چیز سامان اودا مارا ایزیلی اویلیبل ہستا، مارا رسنتی۔ شمارا اے لکھتگیں قیمتا گوں ہچ لینا دینا نیستیں، اے دکان والانا اے لکھتگیں قیمتا گوں ہچ واسطہ نیستیں۔ ایشانا بس وتی قیمت جنگیاں، وتی سرے قیمت جنگیاں۔ ایشانی بارہ ما ہچ گوشت نہ کناں، ایشانا ما ہچ نہ گوشاں، پرچا کہ مئے جندے براتاں، مئے جندے معاشرے نشتگیناں۔ ما رواں سرکار ءَ را گوشاں کہ سرکار ءَ مہنگائی کتا، سرکار ءَ چی کراچی ءَ مہنگائی نہ کتا، ما رواں کراچی شاپنگ ءَ، سرکار ءَ تن تربت ءَ مہنگائی کتا، تربت ءَ گوما سرکار ءَ را چی مزنیں دشمنی ہستیں کہ ما اے درستیں گپاں جناں۔ انچو کہ ما شما زانن کہ لا دفعہ 420 ہمے دکان والان جتو کن۔ اگاں بازیں مردم اے چیزا نہ زاناں کہ لا ءِ دفعہ 420 بھی اے دکان والان لگت کن کہ اے دکان والا اے وڑیں فراڈی کننتے، اے وڑیں دو نمبری کننتے مئے گوما۔ نہ کہ لا مارا اے چیزا اجازت داں، نہ کہ بزنس مارا اے چیزا اجازت داں کہ ما چیزی ءَ اے وڑ سرے قیمت ءَ بگراں۔ بزنس گوشی اگاں ترا یک چیزی ءَ یک پروڈکٹ ءِ سرا نقصانی چیزی بوگا ایں، گڑا تو اے وڑ مکن کہ وتی نقصان پورا کنگ ءِ واسطہ تو ہما پروڈکٹ کہ ہما سامان کہ گیشتر مردمانی لوٹ انت، گیشتر مردم زورگاں، بہا بوگا انت، تو ہما سامان ءَ ڈبل قیمت ءَ کنے تاکہ منی نقصان پورا بہ بی۔ ہمیدا نقصان دگہ جاگہ ءَ چہ بوتا، اے بس اگاں چے کتا، ما بس اگاں چے کتا کہ ما تئی نقصان ءَ پورا بکناں۔ نقصان بیتیں، بلے اگاں تا مطلب پروڈکٹ آورتا دگہ جاگہ یا چی، تو اوشے منی ہمے راہ قیمت ما انچو اے چیز سرا خرچہ کتا، اے کمپنی اے چیز سرا، گڑا اے خرچہ ما وتی کشیں، گڑا خرچہ کشگ واسطہ ہمے خرچہ سجہیں پروڈکٹانی سرا وتی کمو کمو تقسیم کن، تاکہ مردمانی سرا بھی انچوکیں بوجھے پجی مائیتے اور تئی بھی چوشا نقصان انچوکیں بلائی ما بھی تئی نقصان جند ما بیتے۔ تو وتی درست پروڈکٹانی سرا تقسیم کن، اے نہ کہ ہمے پروڈکٹ تو زانے کہ گیشتر چلگے تو ہمیشی سرا وتی نقصان پورا کنے۔ اے وہ نہیں، اے عوام تو عام عوام پاگل بنائینگے۔ ہمے مئے خاموشی ءِ وجہ ایں کہ مرچی اے دکان والانی انچو ہمت ہستیں، ہمت و کاتکا کہ انچو قیمت باز کتگاں۔ مئے خاموشی ءِ وجہ چہ اے دکان والانا بڑاوا رسگا انت۔ مئے خاموشی ءِ وجہ چہ اے دکان والا اے مرچی اے وڑ کنگا ہاں۔ چیزے ڈبل قیمت کنگا، ہمے جندے قیمت ءَ گرگاں، کاٹ کنگا اور ڈبل و ٹرپل قیمت ءَ مارا دیگا انت۔ او ما رواں خوشی خوشی زورن نہ چیا کہ ما مجبور ہاں، ما دگہ ہچ کت نہ کناں۔ ما مجبور ہاں، بلے ما وتی آواز ءَ چست کت کناں، ما ایشی بارہ گپ کت کناں۔ وتی سنگتانی کرا، دگرانی کرا ما گوشاں، اناں ما گپ نہ جناں، چیا کہ مئے جندے معاشرے، مئے جندے براتاں۔ آ باقی جاگہاں چیا کہ چیز انچو مہنگا نہ انت، تھنا ہمے تربت ءِ توکا مہنگا انت، چے سرکار تھنا تربت ءَ چلائینگا انت۔ نوں ہمیدا چہ ما شمارا چہ اجازت لوٹاں، اگاں شمارا ویڈیو دوست بو، ویڈیو ءَ لائک بکنے، اگاں شمارا سوال چیزے ہستے کمنٹ بکنے اے بارہ، معاشرہ ءِ توکا کہ ہستاں اے وڑیں برائی ایشانی بارہ معلوم ہے، گڑا آ مارا کمنٹ ءِ توکا گوشت کنے تاکہ ما آنی خلاف بھی وتی ویڈیو بنائینت بکناں او شمارا سر کت بکناں، شما بچارے او آنی خلاف بھی آواز چست بکنے۔ چیا کہ ما لوٹاں کہ اے مئے تربت، اے مئے معاشرہ پاک صاف بہ بیتیں، اے وڑیں برائیاں چہ بالکل ختم بہ بیتیں۔ چلو ہمے چیزا چہ مئے گوما پلیز مئے ساتھا بدیے۔ ما شمارا دستاں بنداں گوشاں کہ وتی آوازا پلیز مدبائینی، وتی آوازا اے چیزانی خلافا چست بکن۔ اگاں چیزے غلط ایں بابا، آ چیز بالکل غلط ایں۔ پلیز شیئر بکنے سنگتانی گوما تاکہ آ بھی اے چیزا سہی ببن کہ مہنگائی ءِ اصل وجہ چی ایں اور چی ءِ خلافا اشان گپ جنگی ایں اور چی ءِ خلافا اے گپ جنگاں، چی ءِ خلافا گپ نہ جنگاں۔ اور ہمے چہ ما اجازت لوٹاں، اللہ ءِ باہوٹ ایں۔